بارکھان ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ نیمگ ءَ چہ بلوچستان ءِ 30,200 اسکول ءِ بحالی ءُ 100 درسد اسکول پچ بوگ ءِ دعوی زمینی حقائق ءِ برعکس گندگ بوتگ اَنت۔ بارکھان ءِ دمگ تھکاڑہ بستی درانی ءِ سرکاری اسکول باز سال ءَ چہ بند اَنت۔ سروزیر پنجاب مریم نواز ءِ کڈنی ءِ سرا فیصل آباد ءِ سرجمیں ضلع ءَ پنچ اوپن ایئر پبلک لائبریری جوڑ بوگ ءَ اَنت۔ اے لائبریری پبلک پارک جوڑ کنگ بوگ ءَ اَنت۔ پارکس ءَ آیوک ءَ شہری ءُ سیاح مستفید باں۔ باگ ءِ مہلوک ءِ ورگ ءِ آپ ءِ واحد وسیلگ کچہ تالاب ہشک بوتگ۔ اے سبب ءَ شہر ءَ آپ ءِ کمی ءِ شدت اختیار کتگ۔ شہر ءَ سے واٹر سپلائی اسکیمز بوگ ءَ ابید آپ نہ رسگ ءَ اَنت۔ بنجاہی وزیر مصدق ملک ءَ گوشتگ کہ حقوق ءُ انصاف ءِ واستہ اصولانی اطلاق بلا امتیاز بوگ لوٹیت۔ مصدق ملک ءَ اقوام متحدہ ءِ اتحاد تہذیبانی 11می عالمی فورم ءَ تران کنان ءِ نیام ءَ گوشتگ کہ زالبول، اقلیت، چک ءُ ماحولیات ءِ حقوق بنیادی ءُ ناقابل تردید اَنت۔ مصدق ملک ءَ جست کنان ءَ گوشتگ کہ چی فلسطینیانی ءُ کشمیریانی حقوق ہم ہمیکا اہمیت ہیر کناں؟ وزیر مملکت داخلہ طلال چوہدری ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ سوشل میڈیا اکاؤنٹ ءِ سرا ملک ءَ چی چلائینگ ءَ اَنت۔ بنجاہی دارالحکومت ءَ پریس کانفرنس ءَ طلال چوہدری ءَ گوشتگ کہ دہشت گرد تنظیم سوشل میڈیا ءَ کارمرز کنگ ءَ اَنت۔ حکومت آزادی اظہار رائے یقین ایر کن، ملک ءِ وت مختاری ءِ سرا ہچ وڑیں سمجھوتہ کنگ نہ بیت۔ بنجاہی وزیر پاور ڈویژن اویس لغاری ءَ گوشتگ کہ بجلی ءِ تقسیم کار کمپنیانی واستہ نوکیں اسمارٹ میٹرز ءِ نہاداں 40 درسد ءَ کمی باں۔ اسمارٹ میٹرز ءِ نہاد ءَ کم بوگ ءَ چہ سالانہ 150 ارب کلدار ءِ بچت بیت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ تھری فیز میٹر ءِ نہاد 4,50,000 ءَ چہ کم بوان ءَ 2,50,000 کلدار بوتگ۔ اسٹیٹ بینک ءِ سروکی ءَ سال ءِ گڈی مانیٹری پالیسی شنگ کنگ بوتگ۔ اسٹیٹ بینک ءَ شرح سود کمی ءِ جار جتگ۔ اسٹیٹ بینک ءَ 50 بیس پوائنٹ ءَ کمی کتگ۔ شرح سود 11 درسد ءَ چہ کم بوان ءَ 10.5 درسد بوتگ۔ ڈاڈر ءَ ہندو تاجر برادری ءِ سے دکاناں دزی ءِ ویل ءِ ہلاپ شٹر ڈاؤن ءُ نندانک مروچی دومی روچ ءَ برجاہ اِنت۔ نندانک ءَ یکجہتی درشان کنگ ءِ واستہ جمعیت العلماء اسلام، نیشنل پارٹی، سول سوسائٹی ءُ ایدگہ تنظیمانی راہشون ہم نندانک ءَ شریک بوگ ءَ اَنت۔ اسلام آباد ءَ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ لین ءِ پڑ ءَ اصلاحات ءِ چار ءُ تپاسی دیوانے بوتگ۔ اے نیام ءَ پاور سیکٹر روڈ میپ ءِ سرا پیش رفت ءُ پیداوار، ترسیل ءِ کمپنیز ءِ نجکاری ءِ سرا بریفنگ دئیگ بوتگ۔ بریفنگ ءَ مسابقت ءِ سرا مبنی لین ءِ مارکیٹ ءِ اسپیشلائزیشن، لائن لائنز ءِ کمی، بیٹری ءُ نیٹری انرجی اسٹوریج سسٹمز ءِ منصوبہانی سرا پیش رفت ہوار بوتگ۔ سڈنی ءَ یہودیانی مراگش ءَ تیرگواری ءِ ویل ءَ پاکستان ءِ سرا الزام تراشی کنوکیں بھارت وت اے ارش ءَ ہوار اِنت۔ سڈنی ءِ دمگ ءَ تیرگواری ءِ ویل ءَ 16 مردم ہلاک بوتگ، چوشکہ اے رد ءَ نوید اکرم ءِ دوست ءُ ہمساہگ ءَ آسٹریلوی ٹی وی چینل ءَ گوشتگ کہ ملزمان بھارتی نژاد اَنت۔ پنجگور بازار ءَ تراک ءُ تیرگواری ءِ آواز اشکنگ بوتگ۔ بنداتی ہالانی رد ءَ ناشناسیں مردماں یک دمگی بینکے ءِ سرا ارش کتگ، چریشی ءَ پولیس ءُ سلاہ بندیں مردمانی نیام ءَ تیرگواری بوتگ۔ کراچی ءَ چہ آوار جتگیں شہری لاڑکانہ ءَ چہ دست کپتگ۔ آوار جنوکاں آئی ءَ را ہائی وے ءِ سرا چگل داتگ ءُ جستگ اَنت۔ پولیس واکداراں گوشتگ کہ آ گوستگیں روچ ءَ بلوچ کالونی ءَ چہ آوار جنگ بوتگ۔ پاکستان ءَ سوڈان ءِ شہر کادوگلی ءَ اقوام متحدہ ءِ امن دستہ ءِ سرا ارش ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ ویل زوت پٹ ءُ پول ءُ ذمہ وارانی سزا دئیگ لوٹ کتگ۔ ارش ءَ بنگلہ دیش ءَ سیادی داروکیں اقوام متحدہ ءِ شش امن فوجی شہید ءُ بازیں ٹپی۔ پاکستان سڈنی ویل ترندیں لبزاں گوں ایر جتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ ٹپی ءُ بیران بوتگینانی واستہ دلپدردی درشان کتگ ءُ گوشتگ کہ پاکستان وت ناشرکاری ءِ سبب ءَ اثرمندیں، اے وڑیں ارشاں چاگرد ءَ رستگیں تاوان ءَ شہریاں زانیں۔ صدر مملکت آصف علی زرداری ءَ آسٹریلیا ءِ سرکار ءُ مہلوک ءَ گوں سرجم ءَ یکجہتی درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ویل ءِ رد عمل ءَ گوشتگ کہ پاکستان ہمک وڑیں ناشرکاری ءِ ویلاں ایر جاں۔ پاکستان ءَ اربوں ڈالر ءِ سرمایہ کاری ءَ چہ ملکی ریفائنریز اپ گریڈ کنگ ءِ منصوبہ اوشت آماچ بوگ ءَ انت۔ I am F ءَ پٹرولیم مصنوعات ءِ سرا سیلز ٹیکس جنگ ءِ شرط ایر کتگ۔ پاکستان ءَ معیاری تیل صاف کنگ ءِ واستہ ریفائنریز اپ گریڈیشن ءِ واستہ I am F ءَ درآمدی مشینری ءِ سرا ٹیکس چھوٹ دئیگ ءَ چہ مکن کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ مروچی سارتی ءِ زور گیش بوگ ءِ گمان پدر کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم ہشک ءُ شپ ءُ سہب ءَ سارت بیت۔ کراچی ءَ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 12 بگر داں 14 سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل ءَ گوشتگ کہ کوئٹہ ءَ بلدیاتی گچینکاری کنائینگ ءِ ایشانی واستہ پرچا جیڑہ ایں، گوستگیں 5 سال ءَ گچینکاری کنائینگ نہ بوتگ، حکومت ءِ مجبوری انت کہ بلوچستان ہائی کورٹ ءِ حکم ءِ ردا گچینکاری کنائینگ ءَ انت۔ کوئٹہ ءَ بلدیاتی گچینکاریانی انتخابی باضابطہ اخلاق ءِ خلاف ورزی ءِ سرا کاروائی کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ باسک میر لیاقت لہڑی ءَ انتخابی باضابطہ اخلاق ءِ خلاف ورزی ءِ سرا نوٹس دئیگ بوتگ۔ کراچی ءَ پرائیویٹ اسکول ءِ چک پکنک ءَ بروکی بس آئی آئی چندی گڑھ روڈ ءِ سرا فٹ پاتھ ءَ لگتگ، چریشی ءِ آسرا 10 چک ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا اسکول بس ءَ آئی آئی چندی گڑھ روڈ ءَ کیفے بوگی ءِ نزیک ءَ فٹ پاتھ ءَ گوں ڈیک وارتگ۔ خضدار ءِ دمگ وڈھ ءَ لوگ ءِ سرا دستی بمب ارش کنگ بوتگ، ارش ءَ 8 سالی ورنائی بیران بوتگ، شش زالبول ءُ چکاں ہوار شش مردم سک ٹپی۔ آسٹریلیا ءِ شہر سڈنی ءَ بونڈائی بیچ ءِ سرا تیرگواری ءِ ویل ءَ بیران بوتگیں مردمانی کچ 15 ءَ سر بوتگ، وہدے کہ دو پولیس اہلکار ءُ ارشکاراں ہوار 40 مردم ٹپی۔ پولیس ءَ گوشتگ کہ پٹ ءُ پول ہلاس کنگ ءِ جار جتگ۔ کوئٹہ ءِ دمگ ہزارہ ٹاؤن ءَ مرکزی تنظیم تاجران بلوچستان ءِ ربالکار کاشف حیدری ءَ پریس کانفرنس ءَ گوشتگ کہ حکومتی ٹیکس پالیسی ءُ بارڈرز بندش ءِ سبب بلوچستان ءِ بیاپار سک اثرمند انت۔ آہاں حکومت ءَ چہ لوٹ کتگ کہ بارڈر ٹریڈ بحال کنگ بہ بیت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ خاران ءَ ناشرکارانی ہلاف ءَ سوبمندی آپریشن ءَ سیکورٹی فورسز، بلوچستان پولیس، سی ٹی ڈی خراج تحسین پیش کتگ ءُ سروزیر ءَ گوشتگ کہ خاران ءَ سئے ناشرکارانی دزگیری امن دشمن عناصرانی واستہ پیغام انت کہ بلوچستان ءَ ناشرکارانی گنجائش نیست۔ شکارپور ءَ صوبہ اسمبلی ءِ حلقہ پی ایس 9 گڑھی یاسین ءَ بوتگیں ضمنی گچینکاریانی سرکاری آسرانی ردا پاکستان پیپلز پارٹی ءِ امیدوار آغا شہباز خان درانی سوبمند بوتگ۔